بسم اللہ الرحمن الرحیم۔ سݨ سئیں، کیا حال ہے؟ امید ہے خیر نال ہوسو۔ سرائیکی جھوک ٹی وی کوئی نہ کوئی شاعر لبھ کے آندا ہے، اینجھے شاعر، دانشور، ادیب لبھ کے آندا ہے کہ تساں اس نوں سݨدے ہو، چس چیندے ہو، اپݨی رائے دا اظہار کریندے ہو، کمنٹس لکھ کے، وائس کر کے، فون کر کے، انہاں they had کول پچھدے ہو، انہاں دے جیڑھے جتنے ممبران ہن کہ بابا ایہو جہے پروگرام کیتی رکھو یا اے پروگرام تہاݙا اچھا نہ ہے۔ تسی اپݨی رائے توں نوازی رکھدے ہو، اساں تہاݙے مشکور ہیں، شکر گزار ہیں۔ جانیاں اڄ وی ہک خوبصورت شہر میری دھرتی خانیوال دا، پل باگڑ دا، ناز باگڑی صاحب موجود ہن، انہاں نال ڳالھ مہاڑ ہوسی، شاعری سݨساں۔ انہاں کولوں جیڑھی ڳالھیں ہوسن، تسی اے نہیں ویکھݨا کہ بندہ کہیں جے رنگ وچ بیٹھا ہے۔ تسی ایندی شاعری سݨنی ہے تے تسی فیصلہ خود کرݨا ہے۔ ناز باگڑی صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ سݨ سئیں، کیا حال ہے؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ شکر اللہ۔ سݨ سئیں، شاعری کداں شروع کیتی نے؟ سر، 1979۔ 1979، 79 80 یعنی کہ۔ جی۔ اچھا، تے استاد کیڑھا ہے تہاݙا؟ استاد ساݙا جی میاں نور بھٹی صاحب۔ نور بھٹی صاحب؟ جی ہاں۔ او ڈرامے فلماں چ وی کم کردے؟ جی، جی۔ اوہی؟ جی، اوہی۔ عبدالحکیم والے۔ عبدالحکیم والے، جی۔ اچھا، تے شاعری تسی انہاں کولوں کتنا عرصہ سکھدے رہ ڳئے؟ کیا سکھیا ہے؟ ہر صنف لکھدے ہو یا صرف ݙوہڑا؟ سر، ݙوہڑا لکھدے۔ صرف ݙوہڑا؟ جی۔ سݨویندے کیڑھا ݙوہڑا پئے ہو جیڑھا تہاݙا معروف ݙوہڑا ہووے، بندے دے ہاں نوں ہتھ گھت لوے؟ سر، جو تسی حکم کرو گے۔ ہاں، بسم اللہ، جیڑھا تہاݙا عوام پسند کردی، تسی عوامی شاعر ہو، مینوں پتہ ہے۔ سب توں پہلے تاں بڑے شکر گزار ہاں سرائیکی جھوک ٹی وی دے۔ سرائیکی جھوک ٹی وی دے۔ بہت شکر گزار ہاں، بہت شکر گزار ہاں۔ اس بعد شکر گزار ہاں مہاراج ملک خموش صاحب دے۔ مہربانی سر۔ آف ملتان توں۔ اس بعد شکر گزار ہاں جناب بھائی فرید بدل صاحب، سوجے آبادی، جنہاں سانوں اس منزل تے بلایا۔ انہاں دا بہت شکریہ۔ حاجی بشیر ملتانوی ہن۔ اس بعد ساݙے مہمان خصوصی عبدالرزاق زاہد صاحب جیڑھے چیف ہن ساݙے جھوک دے۔ عبدالرزاق چیف صاحب۔ اس بعد حاجی بشیر حاجی بشیر ملتانی صاحب، چند منٹ حاضری سماعت فرماؤ۔ بسم اللہ۔ ݙوہڑا کڑاکے دار آوے۔ تے بندے، بندے ماݨ کریندن بندیاں تے، مینوں رب دی ذات تے ماݨ اے۔ جیویں پیا۔ بندے ماݨ کریندن بندیاں تے، مینوں رب دی ذات تے ماݨ اے۔ جینوں عرشی فرشی سب جھکدن، میری او غفار پہچاݨ اے۔ سبحان اللہ۔ اور جیندی خاطر اے کل کائنات بݨائی سوں، اس عربی دا کیا شان اے۔ سبحان اللہ۔ ہے محنت نال محمد دی، تائیں رب بخشا پاک قرآن اے۔ سبحان اللہ۔ اللہم صل۔ اور ماں دا حکم ترڑیندا وتنا ہے، قرآن پڑھ کے چھڑیندا وتنا ہے۔ ماں دا حکم ترڑیندا وتنا ہے، قرآن پڑھ کے چھڑیندا وتنا ہے۔ ناز دنیا فانی ہے یا، کیوں اپݨی ٻیڑی ٻڑیندا وتنا ہے۔ جیویں ناز جیویں۔ بہت شکریہ، بہت مہربانی۔ کہ ہر بشر ودا تیری دید نوں سکدا ہے، توں سوہݨے رب دا یار جو ہویوں۔ ہر بشر ودا تیری دید نوں سکدا ہے، توں سوہݨے رب دا یار جو ہویوں۔ تیتے درود سلام تاں پڑھنا حق بݨدا، چائی ٻیٹھا امت دا بار جو ہویوں۔ اور تیرا ناں سݨ کے میں تاں خوش ہونا، توں ایݙا غمخوار جو ہویوں۔ تاں جڳ تے ناز ودا ناز کریندا، سارے نبیاں دا سردار جو ہویوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بہت شکریہ، بہت مہربانی۔ کہ جیندے دل اچ ایمان کوئی نہیں، سچ اس دا بیان کوئی نہیں۔ نہ جیندے دل اچ ایمان کوئی نہیں، سچ اس دا بیان کوئی نہیں۔ ناز جیڑھا منکر نبی دا ہووے، اس توں اڳلا جہان کوئی نہیں۔ بے شک انہیں ہے۔ تسی کوئی زمانہ سازی دا ݙوہڑا سݨیسو؟ سر، میں زمانہ سازی جیڑھی اسے لائن اچ واپسی آ رہی میں۔ ہاں، واپسی دا ہی ہٹ آؤ۔ جناب۔ بسم اللہ۔ کہ بندے، بندے ڄاݨ کے بھولے نہیں ہوندے، کہ عقل دے ٹھلے ہی ہوندے۔ بھائی کیا بات ہے، ٹھلے موٹے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ واہ بھائی واہ۔ کہ بندے، بندے ڄاݨ کے بھولے نہیں ہوندے، کہ عقل دے ٹھلے ہی ہوندے۔ ہوئے ہوئے۔ سارے سودے تول چ نہیں ہوندے، کہ ویݨ تلے ہی ہوندے۔ تے ساری زندگی سکھ نال گزردی نہیں، کئی درداں توں جھلے ہی ہوندن۔ او سارے سڄݨ نہ صراف ہوندے، کہ چاویں چلے ہی ہوندن۔ جی بھائی، جی میں بھائی، بہت شکریہ، بہت مہربانی۔ کیا بات۔ بہت شکریہ، بہت مہربانی۔ کہ سانوں لا کے مرض وچھوڑے دی ہمدرد پریڑے ہو ڳئے۔ اچھا، کیا بات۔ بھائی فرید صاحب، بھائی عبدالرزاق صاحب۔ کیا بات ہے، واہ۔ بھائی بشیر صاحب۔ مہر صاحب۔ کیا بات ہے یار۔ سانوں لا کے مرض وچھوڑے دی ہمدرد پریڑے ہو ڳئے۔ پریڑے ہو ڳئے۔ چائیاں ہن قسماں توڑ دیاں، وت غیر دے نیڑے ہو ڳئے۔ شاباش، شاباش۔ اور ہک ݙوئے توں پھٹݨ گناہ ݙسدا ہے، اڄ وکھرے ویڑھے ہو ڳئے۔ او ساݙی ناز حیاتی گل ہو ڳئی، انہاں کاݨ بکھیڑے ہو ڳئے۔ جیویں ناز، جیویں۔ شاباش، سلامت۔ بہت مہربانی۔ بہت شکریہ۔ کہ لڄپال بݨݨ تے خرچے ہوندن، ٻیلی تخت حکاوݨے پمدن۔ شاباش، شاباش۔ لڄپال بݨݨ تے خرچے ہوندن، ٻیلی تخت حکاوݨے پمدن۔ زر مال کجا جن جان جے ترکے، میرا سڄݨ لٹاوݨے پمدن۔ اچھا بھائی۔ سڄݨاں دے ناں دیدار دی خاطر، بھائی وری صاحب، مہر صاحب، سڄݨاں دے ناں دیدار دی خاطر ڳل مݨکے پاوݨے پمدن۔ سدا بخت سلامت نی او راہندے، کدی کاسے چاوݨے پمدن۔ جیویں ناز جیویں۔ اچھا، ہک تہاݙا ݙوہڑا ہے، شک نہیں پرنیوݨا پمدا ہے، او ڳل ݙوہڑا ہے نا تہاݙا؟ جی ہاں، ݙوہڑا تاں بڑا مشہور ہے۔ او تاں اساں تاں اندروں موئے ٻیٹھے ہیں کہ ݙوہڑا ایہو جو کہ آوے بندے دے ہاں جا لڳے۔ میں تاں سر دعا منگنا جیڑھے کنوارے ہوئے جلدی پرنی جاون انشاءاللہ۔ ہاں، پرنی جاون تے ٹھڈ توں بچ کے رہن۔ آمین۔ بسم اللہ۔ کہ مینوں اے شریک جیوݨ نہیں ݙیندے، ہݨ شک نہیں پرنیوݨا پمدا۔ واہ بھائی واہ۔ مینوں اے شریک جیوݨ نہیں ݙیندے، ہݨ شک نہیں پرنیوݨا پمدا ہے۔ ہے ٹھیک اکھاݨ سیاݨیاں دا، گھٹ لہو دا پیوݨا پمدا ہے۔ تے چولا کئی واری کنڈ توں پاٹ ڳیا ہے۔ بھائی فرید صاحب، چولا کئی واری کنڈ توں پاٹ ڳیا ہے۔ مینوں لڳدا سیوݨا پمدا ہے۔ سینہ تاݨ کے نہ شریکاں وچ ٻانہہ مار کے جیوݨا پمدا ہے۔ واہ۔ اچھا، اے ناز باگڑی صاحب، سامعین، ناز باگڑی نوں ویہدے پیو، کیویں کیویں رنگ کڈھدا امدا ہے۔ تے کدوں ٹریا ہے تے ہݨ شادی تے آیا کھڑا، حالانکہ شادی جیڑھی ہے فرض دی ادائیگی ہے، ثواب ہے، اللہ سلامت رکھے۔ جیو پئے۔ ناز باگڑی دلچسپ آدمی ہے۔ ناز، کوئی پیار وی تھیا کدائیں کہیں نال؟ شاعری شروع کیوں کیتی ہے؟ ایندے بارے وچ جواب سوہݨا جیہا ݙیسو یار۔ شاعری جݙاں شروع کیتی، کہیں نال اڑی پھسی تھئی یا ایویں بساں ٹپدیاں ویکھ ویکھ کے تے؟ نہیں سر، ہک او وی ہک اللہ دا بندہ ہے جی۔ اللہ دا بندہ ہے۔ جنہاں ساݙا دل کھوہ لیا ہے۔ ہائے ہائے۔ بچپن توں۔ اچھا۔ تے پھر ہور دوا تاں ہو نہ سڳیا۔ اے دوا کیتا بھئی قلم چا لیا، کاغذ چا لیا تے دل نوں سمجھا لیا بھئی توں تے میں ہیں۔ اچھا، تے مڑ کدائیں اوندے نال بعد وچ ٹاکرا ہݨ تک ہوندا ہے یا رابطے مک ڳئے اداں دے، سانگے مک ڳئے؟ بس سر، کدی کدی ملاقات ہوندی ہے۔ جیندا ہے بندہ؟ جیندا بندہ۔ اللہ اونوں سلامت۔ اللہ دی عمر دراز کرے۔ آمین۔ ساݙی وی دعا ہے۔ ہاں۔ ساݙے نصیب سارے نال۔ اے پتہ ہے کہ تسی شاعری اسے دے پاروں کردے ہو؟ جی، انہاں نوں پتہ، بالکل جی پتہ۔ روندے نہیں ہے؟ او انہاں دی مرضی سر، رووݨ ہسݨ۔ اچھا، مطلب اے پتہ نہیں کہ ماں ریاض آکھیا ہئی، او نہ ٻولے بھانویں لڑیا رہے، اوندی وت وی سائیجی ٹیک ہے۔ اڄ دنیا ریاض نوں ڄاݨدی ہے، اے وی اس من ٹھار دی نیک ہے۔ اچھا، تہانوں شاعر بندہ بݨا ڳیا تے تساں اوندا شکریہ ادا کردے ٻیٹھے ہو۔ جی ہاں۔ ورنہ تینوں اتھے کتنے زمیندار ہن، جی ہاں۔ پل باگڑ دے آس پاس۔ جی ہاں۔ انہاں نوں بندے نہیں ڄاݨدے۔ جی ہاں۔ ناز باگڑی نوں ڄاݨدے ہن دور تک۔ جی۔ سامعین، ناز باگڑی تہاݙے سامݨے ٻیٹھا ہے۔ ٻہوں سارے مربعے والے نوں بندے نہیں ڄاݨدے۔ ناز باگڑی نوں اس پاروں ڄاݨدے ہن کہ میں پچھلے دنوں پروگرام چلائی ٻیٹھا ہوں۔ لائیو لوکاں نے لکھ کے بھیجے میسج کہ ناز باگڑی دا کوئی ݙوہڑا سݨاؤ۔ مینوں ݙوہڑا تاں نہ آندا، ہک مصرع آندا ہے کہ کئی چاویں چلھا ہی ہوندن، تسی ہݨے سݨے نا دے کولوں۔ مگر اے بندہ عوام وچ اتنا مقبول ہے۔ اچھا، انہاں نوں پتہ ہے کہ شاعری میری وجہ توں کردا ہے؟ جی، جی۔ انہاں ہک تاں اے آکھیا کہ ساکوں زیادتی ہوئی، تہاݙا دل تروڑیا اساں۔ سر، جیڑھا جرمدار او کدے مریندا، میں قصوروار ہاں۔ چلو، کوئی ݙوہڑا دعا آوݨ ݙیو۔ ہو سکدا ہے مشاعرہ سݨن ہو، جی ہاں۔ تے تہاݙے ڳل نہ لڳن تے تہاݙے دکھ کٹھن بابا۔ بسم اللہ کرسو۔ جینوں جگر دی رت نال پالیا ہا، وت سکنا اس دی چھاں نوں۔ شابس، شابس۔ جینوں جگر دی رت نال پالیا ہا، وت سکنا اس دی چھاں نوں۔ شابس۔ او جو اکھ توں اوڈھر وسدا ہے، تائیں پیڑ اٹھیندی ہاں نوں۔ ایہو ناز ارمان مکائے ویندا، کیا ݙیویے دوش کناں نوں۔ او جتھاں سر رکھݨ والے ٻانہہ دے کول وی نہیں، پر بہانہ سٹا ٻانہہ نوں۔ ہائے، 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 ہائے۔ دوبارہ اے ݙوہڑا۔ سر، بہت شکریہ، بہت مہربانی، بہت شکریہ۔ ناز جی میں میں بہت شکر گزار ہاں مہاراج خاموش صاحب دا۔ مہربانی سئیں۔ جنہاں ملتان تشریف لین اور سانوں اپݨے ایݙے وݙے پروگرام تے سانوں دعوت ݙتی ہے۔ مہربانی سئیں۔ میں انہاں دا بہت شکر گزار ہاں، بہت شکر گزار ہاں۔ بسم اللہ سئیں۔ ایہو دعا تاں کریسو۔ انہاں سر حکم کیتا کہ شعر دوبارہ رپیٹ کرو۔ کہ جینوں جگر دی رت نال پالیا ہا، وت سکنا اس دی چھاں نوں۔ او جو اکھ توں اوڈھر وسدا ہے، تائیں پیڑ اٹھیندی ہاں نوں۔ ہائے۔ ایہو ناز ارمان مکائی ویندا، او کیا ݙیویے دوش کناں نوں۔ او جد سر رکھݨ والے ٻانہہ دے کول وی نہیں، پر بہانہ سٹا ٻانہہ نوں۔ شاباش ناز، شاباش۔ اچھا ناز، تیرے آس پاس کوئی سنگر جیں تینوں گایا ہووے؟ سر، برکت علی حیدری ہن پئے نا۔ انہاں گایا توں؟ کیڑھا آئٹم گایا؟ گانا گایا جی، پر چھڑ تے کراچی دا خیال ٻیلیا۔ اچھا۔ آ رل کے وساں خانوال ٻیلیا۔ اچھا، کراچی دا شہر چھوڑ تے خانوال کٹھے وسنے ہیں۔ ایہ ڳالھ؟ جی ہاں۔ واہ بھائی، مڑ اس چھوڑیا کوئی نہیں؟ سر، انہاں دی مرضی، سکن سکن تے کیتا۔ غریب دی عاجزی ہوندی ہے۔ اچھا۔ عرض ہوندی غریب دی۔ پرلے بندے دی سݨے نہ سݨے، مرضی انہاں دی۔ غریب بابا تاں بس ݙیکھو ڈنگر ہی رکھ سڳدا ہے، گݙی دی ہوا ہی کڈھ سڳدا ہے۔ غریب غریب نہیں ہوندا جیندے دوست ہن۔ ناز باگڑی، اے سارے دوست تیرے کول موجود ہن۔ جی بے شک۔ اے ٹی وی دا، سرائیکی جھوک ٹی we the had we موجود ہے۔ جی بے شک۔ عبدالرزاق زاہد۔ جی۔ تے تیرے نال پیار کردن تاں ٻیٹھن بابا۔ جی بے شک۔ تے ووٹ سانوں ݙیویں نہ ݙیویں، تھوڑا کڑاکے دار سݨا سانوں۔ بسم اللہ۔ کوئی غزل، کوئی دوہڑا، کوئی ماہیا۔ پورا پورا پنجواں سال رل ڳئے، جے کہ عید منائی تاں ڳالھ کر۔ اچھا بھئی، اچھا۔ جیو سامعین، چس چاؤ، عید دی ڳالھ آ ڳئی۔ پورا پنجواں سال رل ڳئے، جے کہ عید منائی تاں ڳالھ کر۔ ہاں۔ بندے ہسدن ویکھ کے میری حالت نوں، تیری یاد بھلائی تاں ڳالھ کر۔ جیویں پیا۔ اور توں ݙتا ہائی حکم جو روندا وت۔ ہائے ہائے ہائے۔ توں ݙتا ہائی حکم جو روندا وت، اکھ نہ سکائی تاں ڳالھ کر۔ اور تساں لائی سی مہندی عید تے، میں لیر وٹائی تاں ڳالھ کر۔ بھئی جیویں پیا ناز، جیویں پیا یار۔ سر، بہت شکریہ، بہت مہربانی۔ یار، ناظرین، تسی چس چیندے ہو کتنے اس ٹی وی چینل توں تسی مشاعرے سݨے، تبصرے سݨے، لوگاں دی رائے اپݨی اپݨی ہوندی ہے۔ تسی اس بارے اس شاعر نوں سݨن توں بعد اپݨا کھل کے اظہار کرنا ہے کہ اس چینل نوں کیڑھا رخ، شاعراں نوں صرف ریکارڈ کرنا چاہیدا ہے، سنگراں نوں کرنا چاہیدا ہے، دانشوراں نوں ریکارڈ کرنا چاہیدا ہے۔ جیڑھی ڳلاں دل بہلیندیاں ہن، دکھ بھلدے ہن تے پھلاں والے پاسے بندہ ٹردا ہے، او ڳل چنڳی ہوندی ہے۔ ناز باگڑی، عید دا دوہڑا آکھ کے کیݙی چس کرائی ہے کہ تساں کجھ وی کیتی رکھے ہوسی، ناز انداز تہاݙے اپݨے تھاں تے ہوسن، مگر فقیر تاں اوہے پراݨے کپڑے پا کے ودے رہے۔ کوئی دوہڑا آیا کھڑا یاد سی؟ جی ہاں۔ بسم اللہ۔ تھوڑی دعا نال۔ ہاں۔ بھاویں سال توں بعد وی ملیا ہے، کیتی سڄݨ پیار دی ڳالھ نہیں۔ اوئے ہوئے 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 ہوئے۔ واہ، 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 واہ۔ حاجی صاحب۔ بھائی فرید صاحب۔ جیو پئے۔ بھائی حاجی، کیا بات۔ بھائی رزاق صاحب۔ واہ۔ بھاویں سال توں بعد وی ملیا ہے، کیتی سڄݨ پیار دی ڳالھ نہیں۔ ساݙے اودراں وال سفید چا کیتے، اوہدی نیند نکلیا ول نہیں۔ شاباش۔ تے اونوں ونڄ سمجھاؤ، ونڄ سمجھاؤ ناز دی طرفوں۔ سکے جھاڑ نوں لڳدے پھل نہیں۔ ساݙا بخت ہنڈا کے شاہ بݨیا، اے غربت ویکھ کے مال نہیں۔ شاباش ناز، شاباش۔ جیویں پیا ناز باگڑی، مولا بہت شکریہ، بہت مہربانی۔ سݨ سئیں، ناز باگڑی، پل باگڑ دا رہݨ والا ناز باگڑی، جس دھرتی دا میاں نور سمند۔ ہائے ہائے، میاں نور سمند دی دھرتی دا رہݨ والا اے نوجوان جنوں تسی سݨدے ٻیٹھے ہو، چس چیندے ٻیٹھے ہو، جانیاں دعائیں وی کرنیاں ہن تے نال دعا وی ہے کہ تسی ساݙے چینل نوں سبسکرائب کرنا ہے تے اپݨی رائے ضرور ݙیوݨی ہے تاکہ اسی اس ڳل نوں مزید ودھا سکیے۔ ناز باگڑی، سنگر صرف ہک ہے، اس برکت ڳایا، اس توں بعد کوئی نہ ڳا سڳیا۔ جی، ہک اصل مٹھو ہے ٻیا جی۔ اچھا۔ انہیں میرا دوہڑا ڳایا جی۔ کیڑھا دوہڑا ہے بابا؟ او دوہڑا جی کہ ساݙے کاݨ تاں اندر دے میلے ہائے، کسے ہور دی وچ وچ تانگھ ہائے۔ اچھا۔ شاباش۔ واہ۔ ساݙے کاݨ تاں اندر دے میلے ہائے، کسے ہور دی وچ وچ تانگھ ہائے۔ واہ۔ انج پڑیو جگر چ درد نہیں جاندا، ایݙی ظالم ہجر دی سانگھ ہائے۔ شاباش۔ او میرے بن استاوے ناز لیا ہے۔ ودے غیر دی ݙیندے بانگ ہائے۔ ہائے کاغذی پھل خوشبو کوئی نہ، انج شکل گلاب دے وانگ ہائے۔ واہ۔ ناز باگڑی دا انصاف تواں تے رہیا یار کہ تخلیق کیسی کریندا ہے فقیر، مزدور آدمی اپݨے قلم نال کتنا پیار کریندا ہے، اپݨے وسیب نال کتنا پیار کریندا ہے۔ محرومیاں شاعری دے وچ ہسدے ہسدے اڄ وی کتنے اعتماد نال آہدا ٻیٹھا ہے۔ پچھلے وی کئی پروگراماں دے وچ کٹھے ہوئے ہیں۔ ناز باگڑی عوامی شاعر ہے۔ عوام اتنی فرمائش کریندی ہے کہ چنڳے چنڳے لکھاری سرگٹ پی پی کے پریشان ہوندے رہ جاندن، عینکاں صاف کیتی رکھدن، مگر عوام ناز باگڑی نوں پچھاں نہیں ہٹݨ ݙیندی۔ سݨ سئیں، ناز باگڑی توں ہک دوہڑا ہور سݨدے پئے ہیں۔ سر تابعدار۔ ہاں، ناز باگڑی دوہڑا آ ڳئے بابو یار۔ جی جناب۔ بسم اللہ۔ لو مویا چنڳیاں سنگتاں نوں، پھدی کہیں لڳدے وی ٻانہہ نہیں۔ اچھا۔ لو مویا چنڳیاں سنگتاں نوں، پھدی کہیں لڳدے وی ٻانہہ نہیں۔ اے پیار تاں ازل توں ہوندا ہے، کیتا میں کوئی ناز گناہ نہیں۔ واہ بھئی واہ۔ تے بندے اڄ دے بے تکیائی کر لیندن۔ بھائی فرید صاحب، مہر صاحب، بسم اللہ۔ کہ بندے اڄ دے بے تکیائی کر لیندن۔ ݙٹھی جیندیاں سکھ دی چھاں نہیں۔ حرس ہے تاں وقت دے شاہواں نوں، کیتا رڄ دے وی معاف کداں نہیں۔ یار کیا ترجمانی، مشتاق ناز باگڑی، پورا نام مشتاق ناز باگڑی۔ مشتاق احمد ناز باگڑی۔ مشتاق وچوں بھلے کھڑے ہاسے، مشتاق ناز باگڑی۔ کیا کمال شاعری، کیا خوبصورت تخلیق ہے۔ اے جوان مزدور اللہ دا دوست ہے، اتنی خوبصورت شاعری کردا ہے۔ اگر اس دے حالات سازگار ہوندے، حکومت سپورٹ کردی ہوندی، ایدا اپݨا چولہا جلدا ہوندا، تے اے کتنی خوبصورت تخلیق تہاݙے تئیں پہنچاوے ہا۔ سݨ سئیں، اپݨا خیال رکھݨا ہے۔ میں اڳلا سوال کردا پیاں جناب، کوئی کتاب چھپاوݨ دا سوچے بابا؟ سر، کوشش تاں بڑی ہے پئی، اللہ پاک جس میں ٻانہہ اپڑیسی۔ اچھا، چوکھی شاعری کٹھی کیتی کھڑے؟ تقریباً جی کوئی 300 دوہڑا ہوسی جی، 300-400۔ دوہڑا؟ جی، جی۔ گیت وی ہن؟ جی، گیت نال ہن جی۔ کوئی غزلاں وچ ہن؟ جی، غزلاں کوئی جی۔ او جی، گیت لکھن جی۔ تہاݙا کوئی ٹاپ the programme جیڑھا توں اڄ تائیں زندگی وچ بھلیا ہی نہ ہووے، جتھے اتنی داد ملی ہووے؟ سر، اپݨا ساہیوال دے اڳے سٹاپ ہے، برزی ہے پئی دربار۔ برزیاں؟ برزیاں دربار جی۔ اچھا۔ حضرت مولانا بابا نورم بخاری صاحب، اچھا، رحمۃ اللہ علیہ۔ اتھے پروگرام ہے جی۔ اچھا۔ اتھے سانوں دعوت ملی جی۔ اتھے ڳئے سے جی۔ تے الحمدللہ جی، تہاݙی دعا نال جی، اللہ پاک نے یعنی کہ سارے پروگراماں توں اچھا تہانوں جیڑھا اڄ تک بھلیا ہی نہیں۔ جی، جی۔ او برزیاں والا۔ جی، برزیاں والا پروگرام۔ اچھا، کوئی اپݨی رائے، کوئی ڳالھ کرݨا چاہسو عوام نال جیڑھی تہانوں سݨدی پئی ہے؟ سر، میں تے دعا، اپݨا ڳالھ کرݨا چاہنا کہ میرے حق دعا کرن جی۔ اچھا، کیا شادی دوبارہ کرو ہو یا؟ یا شادی تو کول تو کون ہے جی، شادی وی کرݨی ہے۔ اچھا، دوہڑا یعنی کہ سچ ہے تھوڑا۔ ہاں جی، ناظرین، دوہڑا آپ اڳاں ایئں ودا ہے تے آہدا پئے بھئی میں ڳالھ وی سچ کیتی ہے۔ اچھا۔ تے ناظرین نوں آکھسو کہ جیڑھے تہاݙا مشاعرہ سݨدے پئے، جی، انہاں نوں کوئی سبق والی ڳالھ تاں کرو کہ کیا کرݨا چاہیدا انہاں نوں؟ سر، سبق انہاں کیا سمجھ، دنیا آپ سیاݨی ہے بھئی جی، اس دور دے وچ تاں جدید دور ہے جی۔ مولا خوش رکھے، آل سنگت، پاکستان دی خیر، پاکستان دے واسیاں دی خیر، ابھے تے لمے دی خیر، چنڈاں تے ڳوٹھاں دی خیر، پار اروار دی خیر، جانیاں زمین تے اسمان دی خیر، پاکستان دی تے میرے سوہݨے ملتان دی۔ ایں ٹائم اسیں پل باگڑ تے ہیں، ایندے نال ہی اسیں اجازت چاہنے ہیں۔ اپݨا خیال رکھسو۔ سرائیکی جھوک ٹی وی، اینکوں لائک، سبسکرائب کرݨا ہے، شیئر کرݨا ہے، جانیاں دعائیں یاد رکھݨا ہے۔ پاکستان زندہ باد۔